ماشاء الله ڪيڏي نه خوبصورت، پياري، حسين ۽ سهڻي آهين. يا الله تنهنجا لکين احسان جو هن گدڙ کي ڪونج ڏني اٿئي. ڇا؟ بگهڙ؟ قربان ائين نه ڪر، مون کي بگهڙن کان الاهي ڀؤ ٿيندو آهي، ائين نه چئو. چري، مون بگهڙ ڪونه چيو، مون ته پنهنجي پاڻ کي گدڙ چيو. بگهڙ! الله! تون رو نه. نه. اوهو، ڏس، ڏس تون منهنجي، منهنجي شريڪ حيات آهين. اسان کي زندگي جا مستقبل جا فيصلا اڄوڪي رات ڪرڻا آهن. اڄوڪي رات قرارداد زندگي آهي. جيئن قرارداد پاڪستان هوندي هئي تيئن قرارداد زندگي آهي. اڄوڪي رات اسان سڀئي فيصلا اڄوڪي رات طئي ڪنداسين. آئون ته توسان پيار جو اظهار پيو ڪريان ۽ تون روئي رهي آهين. اڇا ته تون مون سان پيار پيو ڪرين. ٺيڪ آهي ٺيڪ آهي قربان مان ٻوڙي ناهيان بس ٿورو ٻڌندي گهٽ آهيان. هائي ڪهڙي نه ٺاهوڪي ڀلي ۽ بهترين ڳالهه ڪئي ۽ هونء به زالون ڪهڙو مڙسن جو چيو ڪنديون آهن يا مڃينديون آهن. علي هن وقت وري ڪهڙو اچي ويو. بابا کي هن وقت فون ڪرڻ جي ڪهڙي ضرورت آهي. هيلو بابا السلام عليڪم. بابا هن وقت فون ڪرڻ جي ڪهڙي ضرورت آهي. بابا اڄ ته اسان پنهنجي زندگي جو بنياد رکي رهيا آهيون. عزت مون سان گڏ آهي. اڃا مون اڃا پهريون جملو اڃا چوڻ شروع ڪيو توهان منهنجا سمورا جملا ڪٽي ڇڏيا بابا ائين نه ڪيو نه ڪهڙو ڪم آهي ٻڌايو نه توهان جي مرضي بابا ڳالهه ٻڌو توهان چاهي هاڻ منهنجو اهو نڪاح ڊليٽ ڪيو ڪينسل ڪيو توهان جي مرضي عزت منهنجي هئي مون کي ملي وئي بس هاڻ اوهان ڪجهه به ڪيو اسان کي ڪجهه نٿو ٿي سگهي. الله وائي دروازو به بند ڪر ۽ فون به بند ڪري چپ ڪري سمهي رهو. الله وائي. هو اسان ملڻا هياسين ملي به وياسين ڪنهن کي ڇا مليو ماڻهن وسان نه گهٽايو پوء به مولا ملايو ماڻهن وسان نه گهٽايو پوء به مولا ملايو اسان ملڻا هياسين ملي به وياسين ڪنهن کي ڇا مليو ماڻهن وسان نه گهٽايو پوء ڀي مولا ملايو ماڻهو ملڻ ۾ ڪون هرازي اوکي هئي ڏاڍي عشق جي بازي بازي کٽڻي هئي سي کٽي به وياسين ڪنهن کي ڇا مليو ماڻهن وسان نه گهٽايو پوء به مولا ملايو.